سعودي عرب متحدہ عرب امارات ۽ نار جي ٻين رياستن ۾ اڄ عيد الاضحى ملهائي پئي وڃي مسجد الحرام مكه مكرمه ۽ مسجد نبوي مدينه منوره ۾ عيد نماز جا وڏا اجتماع عيد نماز جي ادائيگي کان پوءِ حج پانديرا وڏي شيطان کي پٿريون هڻي رهيا آهن برطانيا ڪينيڊا ۽ امريكا ۾ هن ڀيري مسلم ڪميونٽيز ورهايل ڪجهه ماڻهو اڄ ۽ ڪجهه سڀاڻي عيد ملهائيندا پاکستان ۾ بوري برادري اڄ عيد الاضحى مذهبي جوش ۽ جذبي سان ملهائي رهي آهي کراچي جي علائقي صدر ۾ بوري جماعت طرفان طاهري مسجد ۾ عيد جي نماز ادا ڪئي وئي سنت ابراهيمي جي ادائيگي جي لاءِ جانورن جي قرباني سيڪيورٽي جا انتظام سخت